السلام علیکم دوستو، میں محمد جمیل، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل فیصل جمیل۔ دوستو، امید کرینداں سارے دوست خیر ہوسو۔ دوستو، اڄ اساں ویندے پئے ہیں ڈی جی خان، میرا کزن تے میں ویندے پئے ہیں ڈی جی خان۔ تہاکوں اڄ ڈی جی خان جام پور کنے لا تے ڈی جی خان جیڑھا سفر ہے تہاکوں او وی ݙکھیندے ہیں، ڈی جی خان ونڄ تے او وی تہاکوں ماحول اتھاں ݙکھیندے ہیں۔ تو چلدے پئے ہیں۔ اگر ساݙے چینل تے کوئی نواں ہے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ساݙی ویڈیو کوں لائک کر گھنو۔ تے ویڈیو کریندے پئے ہیں سٹارٹ۔ تے اساں ہݨ ہیں ٹائم گلبرگ سٹی کنے کھڑے ہیں اتھیں۔ تے اساں ہݨ چلدے پئے ہیں ڈی جی خان۔ تے اتھاں ونڄ تہاکوں ݙکھیندے ہیں ماحول۔ دوستو، اے ساکوں کمنٹ ضرور ݙیسو کہ ساݙا سفر کیویں لڳے۔ اساں آئے ہاسے ڈی جی خان ہسپتال عیادت واسطے آئے ہاسے۔ تے اساں ہݨ اتھوں روانہ تھیندے پئے ہیں۔ اے ہسپتال ہے، ڈی جی خان دی وݙی ہسپتال ہے۔ اساں ہݨ اتھوں کنے روانہ تھی پئے اپݨے شہر اچ۔ تے امید کروں تہاکوں ویڈیو ٻہوں اچھی لڳی ہوسی۔ تے اگر تہاکوں ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کرو، ساݙی ویڈیو کوں لائک کرو۔ تے انشاءاللہ ولا ملسوں نیکسٹ ٹائم۔ اللہ حافظ۔